آسمانن کان مٿي ملائڪ سڳورا آهن، جيڪي الله جي عرش جو طواف ڪن ٿا، تسبيح پڙهن ٿا. وتري الملائڪة، او منهنجا محبوب، تون انهن ملائڪن کي ڏسين ٿو. ملان کان قسم ڏياري سڀاڻي قرآن مٿي تي رکي پڇيس ته ڪلهن تي ملائڪ ويٺا اٿئي ڪڏهن ڏٺا اٿئي؟ پڇوس قسم ڏياري ڪلهن تي ملائڪ ويٺا اٿئي ڪڏهن اهي ڏٺا اٿئي؟ تون جو چئين ٿو نبي اسان جهڙو آ، تو ڪلهن تي جيڪي ملائڪ گڏ ويٺا آهن، تو انهن کي ڪڏهن ڪونه ڏٺو آ؟ مديني واري مير جي ديد اها ئي، ويٺا مديني ۾ آهن، هزارين ميل مٿي، هزارين ڪلوميٽر پري عرش معليٰ تي جيڪي ملائڪ طواف ڪندا پيا آهن، منهنجو دلبر محمد ڪريم انهن کي ڏسندو آ. چئو صلّي اللّٰه عليڪ يا. يسبحون بحمد ربهم پنهنجي رب جي حمد جي تسبيح پڙهن ٿا، اهي ملائڪ تسبيح پڙهن ٿا. محبوب انهن جي تسبيح جو آواز به ٻڌن ٿا. ملائڪن کي ڏسن به ٿا، ملائڪن جي تسبيح به ٻڌن ٿا. هاڻي هيڏي ته مون کي جواب ڏي ته جيڪو محبوب اربين کربين ڪلوميٽر مٿي عرش معليٰ کي ڏسي سگهي ٿو ته ڇا ڏيئن جو ڳوٺ پري آهي؟ سبحان الله. ڳالهاء ڳالهاء. جنهن محبوب جي نور ۾ اما سائڻ شام جو ماڙيون اکين سان ڏسي سگهي ٿي، اهو محبوب جي نظر ڪرم ڪري ته ڏيئن واري ڳوٺ کي ڏسي سگهي ٿو. سبحان الله. ادا سوچي سوچي قدم کڻندو ڪجانء، سنڀالي سنڀالي وک کڻندو ڪجانء. اهڙا ڪم نه ڪر، اهڙا بي حيائي جا ڪم نه ڪر، ظلم نه ڪر، شراب نه پي، زنائون نه ڪر، چوريون نه ڪر، غريبن جا رت نه هار، غريبن سان ظلم نه ڪر، جو محبوب جي ذات کي تنهنجي عملن جي خبر پوي ٿي. جي اڄ تون خدا جي خلق جي لاء آزار بڻيو هين، ماڻهن جا رت ٿو هارين، بندوق جي زور تي مسڪينن کي ايذائين ٿو، ياد رکجو جيڪڏهن هڪڙي مسلمان جو قتل ٿو ٿئي، رت زمين تي هارجي ٿو ته عرش خدا جو جنبش ۾ اچي ويندو آ، عرش ۾ لوڏا اچي ويندا آهن، رب فرمائيندو آ عرش صبر ڪر، مان رب منتقم آهيان، انتقام وٺڻ وارو آهيان، مظلوم جو بدلو مان رب پاڻ ظالم کان وٺندس. سبحان الله. ساري دنيا جا ماڻهو گڏجي هڪڙي انسان کي قتل ڪرڻ جو منصوبو ٺاهن، هڪڙي انسان کي قتل ڪرڻ ۾ سڄي دنيا جو ماڻهو منصوبو ٺاهن ته هڪڙي خون جي ڏوهه ۾ سڄي دنيا وارن کي رب جهنم ۾ وجهي ڇڏيندو. هو مسلمان اڄ رت ارزان ٿي ويو آ. ڳالهه ڳالهه تي بندوق سڌي آ، رت هارجي رهيا آهن، مسڪينن سان ظلم ٿي رهيا آهن، او مسلمان مرڻو هين خدا جي اڳيان پيش ٿيڻو هين، غريبن سان ظلم نه ڪر، ڏاڍ نه ڪر، جبر نه ڪر، ظلم جي بازار گرم نه ڪر جو واحد القهار جي اڳيان تنهنجي حاضري ٿيڻ واري آ. بادشاهه ظالم ماڙي ٺهرائي، محل وڏو قيمتي ٺهرائين، وزيرن مشيرن کي دعوت ڏنئي، چي اچو ته منهنجو محل گهمو اچي. مون محل ٺهرايو آ. جيڏي مهل وزيرن مشيرن سان گڏجي آيو محل ڏسڻ جي لاء ته محل جي دروازي تي هڪڙي جهوپڙي ٺهي پئي. ڇا؟ ڪکائين جهوپڙي محل جي اڳيون. پڇا ڪيائين ته هي جهوپڙي ڪنهن جي آ؟ چيو هڪڙي ٻڍڙي عورت پينو آ، ڏينهن جو ويندي آ گدائي شفائي شهر ۾ ڪندي آ، شام جو اچي هتي رهندي آ، ان جي جهوپڙي آ. بادشاهه چيو ته هي منهنجي محل جو شو ڦٽائي ڇڏيو اٿس، مزو وڃائي ڇڏيو اٿس، ههڙو قيمتي محل اڳيون وري اها جهوپڙي ٺهي ٿي، ڊاهيوس جهوپڙي. بادشاهه جو حڪم مليو. جهوپڙي ڊهي وئي، ميدان صاف ٿي ويو. شام ٿيندي آ، جيڏي مهل ٻڍڙي موٽي آ، ڏسي ته ميدان صاف آ، جهڳي نظر نه آئي. چوي ٿي، منهنجي جهڳي ڪاڏي وئي؟ منهنجو اجهو ڪاڏي ويو؟ چي، مائي، بادشاهه هينئر آيو هيو، هيئن ڏسي ڪري هي لفظ چيائين، ان حڪم ڏنو آ، تنهنجي جهوپڙي ڊاهي وئي آ. اوڏي مهل ٻڍڙي نيڻ آسمان ڏي کڻي. ڏاڍو ناهي. اي منهنجا مولا! مان ڪونه هيس ڀلا تون ڪاڏي ويو هئين؟ منهنجي جهڳي ڊهي وئي، رات ڪٿي رهنديس، سيء مان پاڻ ڪٿي لڪائينديس؟ او منهنجا رب ڪريم! مون ٻڍڙي سان انصاف ڪر. رب جي قهاريت جو درياء جوش ۾ اچي ويو. حڪم ڏنو ملائڪو! او انهي بادشاهه کي محل سوڌو زمين ۾ غرق ڪيوس، جنهن منهنجي ٻڍڙي جي جهڳي ڊاٿي آ، مان رب انهي جي محل سوڌو انهي کي برباد ڪندس. مسلمان خدا جي خوف کان ڊڄ، رب جي قهاريت ۽ جباريت کان ڊڄ. خدا جي ذات جي بادشاهي رب جي آ، حڪومت رب جي آ. الله جي ڌرتي تي الله جي مخلوق سان ظلم نه ڪر، ڏاڍ نه ڪر جو الله جي بارگاهه ۾ توکي پيش ٿيڻو آ. چؤ صلّي الله عليڪ يا رسول الله. صلّي عليڪ يا حبيب الله. سبحان الله جيڪڏهن منهنجا سهڻا حبيب اسان جي عملن کي ڏسن ته اهڙا عمل ڪيون جو مديني وارو راضي ٿي وڃي. سبحان الله. آئو محبوب کي راضي ڪيون يا ناراض؟ سبحان الله راضي. راضي ڪيون يا ناراض؟ ڳالهايو. جي راضي ڪرڻو آ ته نماز پنج وقت پڙهه. سبحان الله. جي راضي ڪرڻو آ ته سونهاري مبارڪ رک. جي محبوب کي راضي ڪرڻو آ ته چوريون نه ڪر، زوريون نه ڪر. جي محبوب کي راضي ڪرڻو آ ته صلات سڳوري پڙهه. اٿندي ويهندي چئو صلي الله عليڪ يا.